الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. برات و عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا نیکیں اعمالانی و نیکیں اقوالانی توفیق بداں، و اللہ رب العزت مئے نیکیں اعمالاں و نیکیں اقوالاں قبول بکاں۔ مرچیگی مئے درس اے مبارکیں جاگہ، ہنچو کہ شما لہتے براتاں جار توکا وانتگا کہ علم بابتا ایں، علم و علماءانی فضل بابتا ایں۔ علم عزیزاں جہل خلافا ایں، جہل خلافا ایں۔ علم بزاں زانگ، جہل بزاں نادانی۔ علم ہنچیں چیزے اللہ رب العزت ءَ اے صفت وتی واسطہ ذکر کتا قرآن توکا۔ اللہ رب العزت فرمائتا، عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا، کہ غیب زانوکیں اللہ رب العزت۔ و اے صفت علم اللہ رب العزت بیان کتا وتی نبی واسطہ۔ اے فضل ظاہر کتگی کہ اے چیز ما وتی رسول داتا، اے چیز امتنان کتگی رسول صلی اللہ علیہ وسلم سرا۔ اللہ رب العزت فرمائتا، وانزل علیک الکتاب والحکمة وعلمک ما لم تکن تعلم۔ اللہ رب العزت قرآن و سنت نازل کتا تئی سرا محمد صلی اللہ علیہ وسلم، و ہمے چیز ترا سکارینتگی، اے چیز تو نزانتا پیسرا۔ ہمے علم ترا داتگی، اے علم ترا پیسرا نبیتا۔ و علم فضل اللہ رب العزت بیان کتا انسان سرا ہم، اے امتنان کتگی کہ انسان ما اے علم داتا۔ علم الانسان ما لم یعلم۔ انسان ہمے چیز سکارینتگی کہ انسان نزانتا۔ و ما علمی امتیا چین۔ محمد صلی اللہ علیہ وسلم امت یک علمی امتے۔ اولی آیات نازل بیتگاں رسول صلی اللہ علیہ وسلم سرا چی بیتگاں؟ شما درست زانے۔ سورت علق اولی پنچمی آیت، پنچیں آیت بیتگاں۔ اقرأ باسم ربک الذی خلق۔ اولی شرط چی؟ اولی گال چی؟ اے آیت کہ اقرأ، بوان۔ گڑا وانگا چہ مردما علم رسیتیں۔ وانگا چہ مردما علم رسی۔ قرآن و سنت توکا علم فضل سک بازے۔ و رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ہچ چیز حکم نداتا کہ محمد صلی اللہ علیہ وسلم تو پلان چیز زیادہ یا بلوٹ سوائے علم۔ اگر دگہ شریں چیزے ببتینے، اللہ رب العزت حکم دات کہ محمد تو پلان چیز زیادہ یا بلوٹ وتی واسطہ یا وتی امت واسطہ، بلے صرف ہمیں یکیں چیز حکم داتگی کہ وقل رب زدنی علما، بگو محمد صلی اللہ علیہ وسلم منی رب کہ منا علم بدے، منی علم گیش بکن۔ و علماء واسطہ و مؤمنان واسطہ یا علماء مؤمنانی درجہ قیامت روچا اللہ رب العزت برز کا۔ اللہ رب العزت فرمائتا قرآن توکا، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، کہ برزیں جاگہ مؤمناں و عالماں اللہ رب العزت دنتے، درجات دنتے، برزیں بازیں درجہ دنتے، بل چیچو درجہ دنتے؟ شیخ ابن عثیمین فرمائی تے اے آیت تفسیر توکا کہ اللہ رب العزت ذکر نکتا کہ چیچو درجات مؤمناں و عالماں تا۔ پرچا؟ ہمینچو تئی علم گیش ببی، تئی ایمان مضبوط تر ببی، شیخ ابن عثیمین فرمائتا تئی درجہ بزتر بی۔ و مردم ہمینچو کوشش کن دروس علمان و قرآن و ما قرآن و سنت توکا علم بارہ گپائیں، زن قرآن و سنت علم ہمیں مردم راہ روشن کن، جنت راہ مردم پیش داری۔ قرآن و سنت علم، دنیا علم سک بازاں، وڑ وڑیں مردماں، ہر یکے کہ بت عبادتا کن، ہر یکے گوک عبادتا کن، ہر یکے انسانانی عبادتا کن، آئیں دنیا علم ہستیں، بلکہ لہتے چیزیں مسلمان چی ہم دیما تراں، بلے آئینی راہ روشنے انا، گمراہی توکا آئیں۔ پرچا؟ قرآن و سنت علم نیستیں۔ گڑا قرآن سنت علم مردم راہ روشن کنتے۔ گڑا ہنچو کہ ما فرمائتگا۔ و شیخ ابن عثیمین فرمائتا، گڑا اگا تو بازیں ہمینچو گیشتر درجات لوٹے، گڑا وتی علما گیشتر بسک۔ شیخ ابن عثیمین فرمائتا، اے آیت تفسیر توکا، گڑا علم گیشتر بسک، وتی ایمان مضبوط تر بکن و علما گیشتر شنگ بکن، تی درجات بزتر بیتے۔ و علماء و طلبة العلم اللہ رب العزت کرا آیان سجینا چی گیشتر، سجین مردما چی گیشتر آیان ترسی۔ پرچا؟ آ چمیکا اللہ رب العزت صفات زانا، اللہ رب العزت بارہ زانا، حلال زانا کہ چی چیز حلالے، حرام زانا کہ چی چیز حرامے۔ اور سجینا چی گیشتر اللہ رب العزت کرا علماء ترسی۔ اللہ رب العزت فرمائتا، انما یخشی اللہ من عباده العلماء۔ و علماءانی شہادت اللہ رب العزت ہور کتا وتی و فرشتہانی شہادت گوما قرآن توکا۔ چی چیز بابتا اے شہادت دیاں؟ کہ بیت کو اللہ رب العزت پاکیں ذات برحق معبود، بیت کو اللہ دگہ کس نیست۔ توحید شہادت دیاں۔ اللہ رب العزت فرمائتا، شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط۔ اللہ رب العزت شہادت داتا، فرشتیاں شہادت داتا، و عالماں شہادت داتا کہ بیت کو اللہ رب العزت معبود برحق دگہ کس نیست۔ گڑا اے یک منزلہ علم برکتے کہ یکی شہادت اللہ رب العزت و فرشتیاں شہادت گوما ہور بیتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث توکا، اے حسن حدیثے، انچو کہ شیخ ربیع فرمائتا و امام ترمذی ہم حسن قرار داتا و شیخ ربیع بن ہادی المدخلی فرمائتا کہ یصلح للاحتجاج۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة۔ ہر یک یہ راہ شتا، اے راہ یہ علم رسی، علم سکگ راہ شتا، اللہ رب العزت ای واسطہ جنت یک راہ آسان کا۔ وإن الملائكة لتضع أجنحتها لطالب العلم رضا بما صنع۔ و فرشتہ وتی بانزلاں ایر کننتے، جہل کننتے طالب العلم واسطہ، ہمیں کہ علم سکگائیں، رضا بما صنع، کہ فرشتہ راضیاں آ علم سکگائیں، ای کارا راضیاں۔ وإن العالم ليستغفر له من في السماوات ومن في الأرض۔ عالم واسطہ ہر یکی آسمانا ہیں، ہرچ مخلوق آسمانا ہیں، ہرچ مخلوق زمینا ہیں، عالم واسطہ استغفار لوٹنتے۔ چار علم برکتہ، ہر یکی علم سکی، یہ علم برکت۔ فرشتہ ای واسطہ استغفار لوٹاں، دنیا سجے مخلوقات ای واسطہ استغفار لوٹاں۔ حتى الحيتان في الماء، ماہیگ ہم دریائے توکا، آپ توکا، ماہیگ ہم آپ توکا ای واسطہ استغفار لوٹاں۔ وفضل العالم على العابد كفضل القمر على سائر الكواكب۔ و عالم فضل، وفضل العالم على العابد كفضل القمر على سائر الكواكب۔ و عالم فضل عبادت صالح نیکی مردم واسطہ ہمیں کہ عبادت کن، اشی سرا ہنچوشے کہ ماہ فضل چی سجی کوکبان سرا، اگا یک کوکبی چیزی ماہی نبی سجی حساب گار با۔ ماہ فضل وڑا، وڑا سجی کوکبان سرا ہے۔ بزاں فضل سک بازے۔ وإن العلماء ورثة الأنبياء، علماء پیغمبرانی وارث۔ وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، إنما ورثوا العلم، فمن أخذ به أخذ بحظ وافر۔ گڑا انبیاء، رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہچ چیز الن نداتا وتی موت رند۔ بزاں ہچ مال، ہچ دنیا الن نداتا سوائے ہمیں علما۔ ہر یک کہ ای علم زو بزاں سکے، گڑا فقد أخذ بحظ وافر۔ گڑا آیا ایا الکاپے، اچ نفس بلوچی شی چوکونڈے رستگے، ای انبیاء نے چوکونڈے الکاپے انت بزاں رستا۔ اگاں تو ہمینچو گیش علم بزیرے۔ گڑا ای عزیزاں لہتے فضل، علم فضل تم بیان کتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم فرمائی، من يرد الله به خيرا يفقهه في الدين۔ ہر یکی واسطہ اللہ رب العزت خیر لوٹی، ایا دین سمجھا دا۔ شیخ ابن عثیمین فرمائتا، اللہ رب العزت ہما وتی واسطہ و خیر لوٹی، اللہ رب العزت ای واسطہ گڑا خیر لوٹی۔ ہما مردم علم سکگ راہ رو، اللہ توفیق دا۔ ای واسطہ گڑا اللہ رب العزت خیر لوٹی۔ یک لوگا نندی شما علم نہ سکگائیں، اللہ من واسطہ گڑا شری نہ لوٹی۔ اللہ رب العزت فرمائی، وهديناه النجدين، انسان ما دو راہ داتا۔ ہما راہ سرا تو روگے کوشش کنے، اللہ رب العزت ترا توفیق دا۔ بلے تو دستا دست سرا کنے، گڑا ترا ہچ چیز نرسی۔ علم سکگے کوشش بکن، اللہ رب العزت ترا توفیق دا۔ و علم تئی واسطہ آسان کن، گڑا اللہ رب العزت تئی واسطہ خیر لوٹی۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من خرج في طلب العلم فهو في سبيل الله حتى يرجع۔ تو لوگا چہ درت کے درسی واسطہ، محاضرہ واسطہ، قرآن سکگ واسطہ، رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں گوشدارگ واسطہ، تو چی ہے؟ تئی منزلہ، تئی درجہ اللہ رب العزت کرا مجاہد درجہ وڑائیں، تا واپس بے بلت جاگہ۔ اے چونے فضل، چونے یک کرمی اللہ رب العزت انسان داتا کہ علم سکگ واسطہ۔ و علم سکگ کہ انسان، و اجر انسان زندگی توکا نہیں، پہ مرگا رند ہم اشی ای اجر رسی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اذا مات ابن آدم، حدیث صحیح مسلم ءِ ابو ہریرہ روایت ہے، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث۔ اگاں انسان وفات بیت، ای سجیں کار اوشتنت سوائے سے چیز۔ ہمیں سے چیزاں چے ذکر کتگے رسول صلی اللہ علیہ وسلم، او علم ينتفع به۔ اے مردم یک عالمے بیتا، یک طالب علمے بیتا، اے وتی علم شنگ کتا، مردماں فائدہ دتا۔ یکے گوشی ما طالب علم نہ، ما عالم نہ، گڑا من چطور اے اجر رسی؟ یک حدیثے تو یک جاگے چیزو شنگ کو، اشی اجر ترا رسی۔ یک کتابے چاپ کنگا تو مردم مدد کتا، ترا اجر رسی۔ اے چیزے۔ یک براتے تو گو کہ پلان جاگہ وازے، پلان جاگہ چیزے، تو بزاں علم شنگ کنگا، شائع کنگا مدد کو۔ مئے دین آسانے، اجر حاصل کنگ طریقہ سک آسان۔ ایوکا یک چیزے توکا نہ۔ و رسول صلی اللہ علیہ وسلم نیک دعائی داتا، نضر الله امرأ سمع منا شيئا فبلغه كما سمعه، فرب مبلغ أوعى من سامع۔ شی اللہ رب العزت ای دیما روشنا بکن۔ کئی؟ ہما مردمے کہ مئے کرا چیزے اشکتے و پدا دگہ یکے حال داتے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، بلکہ ہمے مردما کہ حال داتا یکیا، ہمے کیا کہ وتی براتا چی حدیث اشکو، ای سمجھ ہمے شنگ کنوکا چی انگا بلکیں گیشترے۔ باز علماء بیتگاں، حدیث روایت کتگی، صحابیاں چہ اشکتگی، صحابیاں تابعین اشتا، تابعین تابعیت دگہ یکے حال داتا، روچ مرچی حدیث روایت شنگے۔ بلے باز راویاں صرف ما آیانی ناما زانے و آیانی ترجمہ سیرہ کمو زانے کہ اے چونیں مردم بیتگاں، کدی پیداک بیتگاں، کدی وفات بیتگاں، بلے آ عالم نہ بیتگاں۔ عالم ہمشی کہ قرآن و سنتا چی احکام کشی، سمجھ ہستے۔ بازیں بیتگاں حدیث اشکتا، شنگ کتا، راوی بیتگاں بس۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم، یکے رسول حدیث شنگ کا، رسول صلی اللہ علیہ وسلم ای واسطہ نیک دعائی کہ ای دیم روشن ببی۔ و امام شافعی و امام احمد چی یک روایتے، امام مالک ہم فرمائتا، ان تحصیل العلم افضل من الصيام والصلاة والصدقة۔ ای اثر امام ابن عبد البر وتی جامع بیان العلم وفضله کتاب توکا ہم ذکر کتا کہ علم سکگ نماز و روچگی و صدقہ چی ہم شترے۔ اشانی مطلب بیتا ہمیں نفلیں نماز و نفلیں روچگی و نفلیں صدقہ، مثل زکات مبا، واجبیں، اے سئیں چیزاں چے شترے۔ پرچہ شتر بی؟ علم سکگ، نفل سنتا چہ وانگا۔ ہر یکے نفل وانی، ای اجر ای وتارا رسی۔ بلے ہر یکے علم سکی و دگرا سکارینی، اے چیز فائدہ یک مردمی سرا نہ، سجی امت سرا بلکیں بیتے۔ ہمیں کہ علماء فرمائتا، نفلیں صدقہ چے، نفلیں نمازا چے، او نفلیں روچگیا چے علم سکگ بہتریں۔ گڑا علم عزیزاں اے وہداں مئے دستاں دلائیں۔ پیسر صحابہ بیتگاں، یک ملکیا چہ دومی ملکا شتگاں، زانتگی کہ پلان ملکا یک صحابی ہستیں، یک حدیثے ہستیں۔ ای کرا رسول صلی اللہ علیہ وسلم سفر کتگے، ماہانی ماہ سفر کتگے یک حدیثی واسطہ۔ و انی یک بٹنے ما جنے قرآن تفسیر او رسول صلی اللہ علیہ وسلم حدیث فہم مئے کرا کیتے۔ و کس موشی کہ ما انی منی سکگ وہد نئیں۔ رسول صلی اللہ علیہ وسلم رسولی بیتا و صحابہ، بازیں صحابہ بیت کہ عمر مزن بیتگاں۔ و علم سکگ عزیزاں ما وت دیتا قرآن انی مراکز توکا کار ہلاس کتا، تقاعد بیتگاں، درو ریٹائر مردم بیتگاں، کماش بیتگاں، قرآن علم سکگا اتکگاں، تجوید سکگا اتکگاں مراکزان توکا۔ اشانی ہمت پدا لہتی وہدا رند، اشانی ہمت چطور برز بیتا؟ حفظ ہوں کتگے، یاد ہوں کتگے، تجوید احکام ہوں زانتگے، قرآن سکتگے۔ و سجینا چی بہتر علم قرآن۔ قرآن حلقات انی الحمدللہ بحرین توکا ہر مسیت توکا استاں۔ گڑا مردم قرآن بسکی و رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں بسکی، ابو بکر و عمر و عثمان و علی فہم سرا، صحابہ فہم سرا و تابعین فہم سرا و تابع التابعین فہم سرا۔ و مردم اگہ علمی سکی بزاں کہ ما وتی علم کیا چی زیرگایاں، چونکہ دین علم، شریعہ علم یک دینی۔ امام ابن سیرین فرمائتا، ان هذا العلم دین، فانظروا عمن تأخذون دینکم۔ اے علم یک دینی، گڑا شما بچار وتی دین کیا چی زیرگائے۔ اے وہد ماشاءاللہ وڑ وڑے ملا درتکا، ہر یک یک فتوی داں، حرام چیزی حلال ہیں، شی پلان ملا گوشتا، ملا گوٹا دے گڑا۔ ملا گوٹا شتو دیے، اللہ ترا عقلی داتا، سمجھی داتا۔ تو بزان گڑا ما کئی کرا چوتی اے علم سکگایاں۔ اللہ رب العزت کرا دعا ہے کہ مارا شمارا نافعیں و مبارکیں علم سکگے توفیق بداں۔ و مئے اعمالاں اللہ رب العزت قبول بکا و مارا مزید توفیق بداں و اللہ رب العزت ہر مسلمانا اے توفیق بداں کہ وتی قرآن و رسول محمد صلی اللہ علیہ وسلم سنت فہم حاصل کنگ توفیق اللہ رب العزت بدنتے و ہر مظلوم اللہ رب العزت توفیق بداں کہ آ وتی حق ظالماں چی زیری و اللہ رب العزت ہر ظالمیں دنیا سرا، اے سرزمین سرا ہستیں، اللہ رب العزت اے ظالماں وت بگی۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا، و ببخش ما شمئے مبارکیں وہد زرتا۔